السلام عليكم. المرة اللي فاتت شفنا ليكواسيون ديفيرونسيال دي ديبولار سي. ليكواسيون هذيك شنو ظهر فيه؟ ظهر فيه كونستونت تو قلنا ايتيغال ار فوا سي. شنو باش نعملو اليوم؟ باش نلوجو على الديمونسيون دو تو. سيتادير كوا ديمونسيون؟ سيتادير اون فا شيرشي لونيتي دو تو. الكيستيون هذا ديما يجي ديمونسيون دو لا كونستونت دو طون دو ديبولار سي. الكيستيون هذا ديما يتطرح في اكزامانات التي بي ولا الاكزامانات العاديه. انا واحد من الناس ديما نجيبو في الاكزامانات تاعي بالنسبه للتلامذه نتاعي في البكالوريا. دونك الديمونسيون دو تو نكتبوها بين المعقفين هذوما اتيغال ديمونسيون دي ار فوا سي اتيغال ديمونسيون دي ار فوا ديمونسيون دي سي. الديمونسيون دي ار هي الاو، معناتها اليونيتي نتاعها او، والديمونسيون دو كاباسيتي هي الفراد. اور on sait que UR d'après la loi d'Ohm est égal à R fois I. Donc R quoi est égal UR sur I. Donc dimension de R quoi est égal dimension du UR sur dimension de I. الكورون اي ديمونسيون نتاعو هي ولا اليونيتي نتاعو هي لامبير، و ار هي الفولت. نعرفو زادا اللي U C est égal Q sur C. Donc C est égal Q sur UC. Dimension de C quoi est égal dimension de charge Q à la dimension de tension UC. شنو نعرفو اخ؟ نعرفو اللي الكورون I est égal Q sur le temps T. Donc Q est égal I fois T. Et dimension de Q quoi est égal dimension de I, courant I, fois dimension de temps T. نرجعو داو للطوم تاعنا نعملو لا ديمونسيون. دونك ديمونسيون دو تو égal dimension de R fois dimension de C est égal dimension de R quoi est égal UR sur dimension de I fois dimension de C. La dimension de C de quoi est égal dimension de Q sur dimension de IC. La dimension de Q quoi est égal dimension de I fois T. نعاود عندنا هنا UR خلوها sur I fois الQ نتاعنا شنو تساوي I fois dimension dt sur dimension de IC. Donc tout est égal dimension تاعها تلقى لك هنا واش يصير؟ هنا عندنا simplification par I. الديمونسيون دو اي والديمونسيون دو اي عملوا سامبليفيكاسيون لبعض. هنا عندنا يو ار ديمونسيون تاعها شنو؟ هي بالفولت، و اي سي ديمونسيون تاعها شنو؟ هي بالفولت. دونك هاذوما عندهم نفس الديمونسيون، تصير لهم سامبليفيكاسيون. اش تبقى؟ كاين التي، الطون تي، والديمونسيون دو طون تي هي السكوند. دونك تو الديمونسيون تاعها هي السكوند. تو عرفنا من خلال الديمارش اللي عملناه اللي لونيتي دو تو اي لو سكوند. والسلام عليكم.